Salut mes élèves de 4e primaire, section de langue. On va réviser aujourd'hui sur les leçons 4 et 5 de notre méthode pour le vocabulaire de ces leçons. On va écouter bien le vocabulaire, on va répéter, on va retenir par cœur. Merci et bonne chance. Salut mes élèves de 4e primaire. On va commencer notre 4e leçon. Quelle heure est-il? On va prononcer le vocabulaire. Ne ratez pas la chance de répéter après moi. Pour la première fois, on va traduire. Se lever, c'est un verbe yanhad. Demi, nisf. Le matin, sabah. Quart, ruba. Prendre. يتناول يأخذ. déjeuner يتغدى. midi فترة الظهيرة. rentrer يعود. ensuite بعد ذلك. finir verbe deuxième groupe ينهي. devoir يجب. avant قبل. regarder يشاهد. la télé télévision. rester verbe rester يمكث يبقى يظل في مكانه. devant أمام. ordinateur حاسب آلي أو كمبيوتر. le lit السرير. le soir المساء. l'après-midi بعد الظهر. chaque jour كل يوم. heure ساعة. On va prononcer pour la deuxième fois mais sans traduction. Se lever, demi, le matin, quart, prendre, déjeuner, midi, rentrer, ensuite, finir, devoir, avant, regarder la télé, rester, le soir, l'après-midi, chaque jour, heure. Leçon 5. La journée scolaire. On va prononcer le vocabulaire de la leçon. On va traduire pour la première fois. Arriver, verbe yasil. Rencontrer, verbe yuqabil. Les copains, الرفاق, الأصدقاء, الصحاب. Rentrer, verbe yaoud. Travailler, verbe يعمل. Écouter, verbe يسمع. La maîtresse, المعلمة المدرسة. copier verbe ينقل. entourer verbe يحيط بدائرة. souligner verbe يضع خط. un tableau لوحة أو سبورة. écrire verbe يكتب. lire verbe يقرأ. manger verbe يأكل. boire verbe يشرب. jouer verbe يلعب. pendant أثناء أو خلال. une récréation فسحة ما بين الحصص بيبقى فيه في نص النهار فسحة من الوقت. finir verbe ينهي. ami أصدقاء. une banque bank. une chanson أغنية. un restaurant مطعم. Maintenant
on va prononcer le vocabulaire de la leçon, mais sans traduction. Arriver, arriver, rencontrer, rencontrer, les copains, rentrer, rentrer, travailler, travailler, écouter, écouter, la maîtresse, copier, copier, entourer, entourer, souligner, souligner, un tableau, écrire, écrire, lire, lire, manger, manger, boire, boire, jouer, jouer, pendant, pendant, une récréation, finir, finir, ami, ami, une banque, une chanson, un restaurant, un restaurant. Maintenant, on va faire un petit exercice. Mets les mots dans le bon ordre pour faire des phrases. Alors, c'est quoi ça? Cette question. Cette question me demande de faire l'ordre convenable de mots pour avoir une phrase complète et vraie. السؤال ده بيبقى عايز مني ان انا ارتب الكلمات علشان احصل على جملة مرتبة وصحيحة. ممكن ترتيب يبقى خاطئ. الصح هو اللي احنا عايزينه، يعني لازم احدد واشوف لو في عندي ظرف زمان زي لو ماتان او لو سوار الصبح او بالليل، لازم نحطه في الاول وبعدين فيرجول ونكمل الجمله. طيب يبقى لازم هيبقى في ترتيب منطقي لكل جمله. هنحاول ان احنا نرتبهم مع بعض ونشوف. طبعا انا هنطق الكلمات ونحاول ان احنا نرتبها. je le matin je bois du. طيب انا هحاول ان انا افسر كده الكلمات عشان تبقى حاجه بسيطه ونحاول نحلها مع بعض. je يعني انا، le matin الصباح. طب انا بعمل كده ايه؟ انا بترجم لك الكلمات، يعني انت لو حافظ كلمات هتقدر تحل بنفس الاسلوب اللي انا بحل بيه. جو عصير، بوا يشرب، دو أداة تجزئة بتتحط قبل الاسم. طيب انا عن نفسي هقعد ادور كده، أداة دي بتتحط قبل الاسم، فين الاسم اللي عندي؟ انا عندي لو ماتان، طب ما في لو وهي أداة تعريف قبل الاسم، فين الاسم التاني؟ جو لا ده ضمير، بوا ده فيرب يشرب. انا كل ما بحفظ كلمات كل ما بسيطر اكتر على فكرة ان انا اقدر احل اي سؤال، بسيطر على اللغة عموما ان انا اقدر افهم اي كلمة قدامي والسؤال مطلوب مني ايه، ما خافش ولا ارتبك ونحل صح. طيب يبقى هنا كلمة جو عصير هي اللي ناقصة نحط قبلها اداة، فدو تيجي قبل عصير. يعني فكر حاول وحل. في الشريحة اللي جاية أو بعد ما نقرأ الأربع أسئلة دول هتلاقي الأجوبة. يا ريت توقف الفيديو دلوقتي وتحل جملة جملة. طيب عندنا جملة تانية. à l'école aller pour je prends le bus. طيب أنا شايف إن الجملة مقسومة لجزئين، جزء متلخبط وجزء تقريبا ممكن يكون مترتب. طب تعالوا نشوف كده مع بعض. à l'école إلى المدرسة، aller يذهب، pour علشان، je prends le bus أنا أستقل الأتوبيس. أظن بقت سهلة دلوقتي. يبقى ممكن أنا أقولها لك بالعربي كده وأنت تعملها بالفرنسي. يبقى عشان أروح المدرسة أنا بستقل الأتوبيس. سهلة وجميلة. طيب 3 grand-père جد. على فكرة هنا ناقصه أداة، ما ينفعش أقول في garçon mère père، لازم أقول une mère un père le père la mère
une fille la fille لازم في أداة. mon ma mes كصفة ملكية. mon يعني حاجتي مذكر، ما حاجتي بس مؤنث، مي حاجتي بس جمع، حاجتي او حد قريبي. يعني اقول مون بير يبقى بابايا، ما مير يبقى مامتي، مي بارون يعني بابايا ومامتي، والدي. طيب جران بير يعني جد. دي أداة بتتحط قبل الاسم ولازم يكون اسم جمع. مون يعني بتاعي انا ايه ملكيه ليا، مذكر صفه ملكيه لازم يجي بعديها اسم مذكر. بارت ده فيرب، وفيرب بروميو جروب بينتهي ب اهو في الجمله، يعني يرتدي. ليونات نضاره، ليونات عمرها ما تتجاب كده، لازم احط قبليها برافو، لازم احط قبليها اداه، واداه جمع. طيب يبقى جدي ولا جد يرتدي نضاره. سهله، نحاول نرتبها ونشوف هتبقى ازاي. جدي يرتدي نظارة. 4 rue يعني شارع. il يوجد. un أداة تنكير قبل اسم، والاسم ده يكون مفرد مذكر. dans حرف جر بمعنى داخل، واحنا درسنا حروف الجر كويس قوي. ما صفة ملكية يجي بعديها اسم مؤنث. ريستوران يعني مطعم، وده اسم مذكر ماسكلين. طيب نركز ونحاول نرتب الكلمات ونشوف ان احنا بعد ما نوقف الفيديو ونحل نشوف اجاباتنا ونضهيها صح ولا غلط، ونحاول مرة واثنين وثلاثة ما نيأسش. Merci, au revoir et bonne chance. Maintenant, on va dire les vraies phrases complètes. Le matin, je bois du jus. 2. Pour aller à l'école, je prends le bus. 3. Mon grand-père porte des lionnettes. 4. Dans ma rue, il y a un restaurant.